محترم سامعین و حاضرینان اور فیسبوک اس پتاندو کی خوش درکا سنی تساتے ای خوشخبری کی اسپا چھترا ثقافت اور ثقافت خوش درک دیبو اور ثقافت والا روی دیبو، کار کورک دیبو، انسٹرومنٹ نام بشیک دیبو۔ پشتی از شونی کی کما جگہ پورا کوسو تماما باوتانی، کوسو تھا باوتانی، ہر والی سو اشناری نو باوتانی۔ ہم سے ہیا اجوجان میوزک والا کا کی ہیا امتیاز پروپرائٹر سو ہیا ہم سے ہش طرفہ کوری سور کی میموری کارڈ ٹی فیکر علاوہ یو ایس بی ان ٹی فیکر علاوہ ہیا دکان کی حتمی تمام سر اول ثقافت و ستار بسات ملاو بوئی ہے اشت ثقافت و جان کیا کہ دمامہ کھتے گرن بیان ہیا بسات ملاو بوئی بگو ہیا دوری رشناری ہیا بسات ملاو بوئی اور دہ کاندوری کی شینی شتر ثقافت کاف بسات ملاو بونی و صدمامہ پورا تو دیکھو مجھے جوش ہے کہ مجھے نو بیتی کی بسدمامہ بخونی ہتو بچین خوست حیات تیار دستیاب شنی پشاورا بیکا کوسدورا بی مشککا بغیر جیجے کا حیا گیتے تان خوش دفو چک کوری خوستان دمامان ستاران بوتیکو کاریگار حیات تا دکانا بسات بوتیک گیرتا می حیات دکانا گیتے کہ سارا بداتا می اس پر لکا پرانو فنکار آتشنایو لکا دمامو استاد منور شب استاد حیا سور حیا بسات بوتیک دی بسات دوئی صاحب ست مطابقہ اور مطابقہ اپنا فرمائش مطابقہ دمامہ ستار دول بسات پوستا فنر ملاو بومی سو مشکی میں اربا کیا فقیر تنسا تنسوم مشکی تو دیری تو بساره فوارا ایلوشه ناطقین دیتی لکا بسا خل همین نغلی رمی لوگا ہاں اس کو ہمارو چلی تھی۔ از مونارو.